السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، چی لوٹے چہ رند؟ حقیقت تو درو وتی دیما دیتگاں۔ چی چیزے ترا لوٹے تو موت دنتے اللہ تبارک و تعالی؟ ہنچو من گوشتگا منی دوستاں، آ مردم کہ بدکاری سرا مرتے، آ مردم کہ نشائن سرا مرتے، آ مردم کہ دیریں اللہ چی مرتے، آئی یکیں تمنا ہمے بیتے موت ٹیمبا کہ من واپس بباں، نہ کہ من رواں پدا وتی سنگتانی کرا نشا کناں۔ انا۔ اللہ تبارک و تعالی فرمانی، حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون۔ اللہ گوشتے اگر مردم موت کیتیں بدکارے، گوشتے یا اللہ منا فرصت بدے، یا اللہ منا مہلت بدے، یا اللہ منا ٹیم بدے۔ چیا؟ من رواں ہیروئن کشاں، من رواں سچنی گراں وتی واستا، من رواں شراب گراں، چھٹی شپے مرچی نندے شراب وراں، منی سنگت منی انتظار آیاں، شراب تیار اش کتگاں۔ انا۔ گوشتے لعلی اعمل صالحا فیما ترکت۔ گوشتے تاکہ من نیکیں کاری بکناں، تاکہ ما اللہ است سجود بکناں، تاکہ ما اللہ ذکر بکناں۔ بلے مردم کدی تمنا کن اے چیزا؟ وہدے کہ آئی موت کیتیں، آ ٹیم منی دوستاں گڑا فرصت نہ رسیتیں۔ انی اللہ تبارک و تعالی مارا شمارا فرصت داتا، انی مارا شمارا اللہ تبارک و تعالی زندگ کتا۔ انی تو اللہ آیات اشکتگاں، تو نبی صلی اللہ علیہ وسلم حدیث اشکتگاں، تو گندگے عبرت تئی دیما بہ گئے، نوجوان چی ڈولا مر گیا۔ بانگ روچی پنچ ٹیم تو بانگ اشکنگے، چی لوٹے دگے؟ چدو گیشتریں فرصت چی ہے؟ اے منی دوستاں، گڑا ما وتی عقل ءَ استعمال بکنیں، مئے نوجواناں برباد مکنیں ما وتی زندگی ءَ نشہانی توکا۔ و ما اللہ تبارک و تعالی آخری دعا کناں کہ مارا توبہ قسمت ءَ بکنتے مئے موتا چی پیسر۔ اللہم یا رب العالمین، ہنچو کہ تو مارا اے مبارکیں جامع توکا جمع کتا، وتی نبی کریم ما گو صلی اللہ علیہ وسلم قیامت روچا جنت الفردوس جمع بکن۔ یا اللہ، مئے نوجواناں توبہ نصیبہ بکن۔ اللہم رب العالمین، یا ارحم الراحمین، یا غفور یا رحیم، یا تواب یا حکیم۔ یا اللہ، مئے نوجواناں توبہ قسمتہ بکن۔ یا اللہ، ہرچ نوجوانے انی مرچی منی ہبراں اشکنگیں، آئی ءَ وتی نیت کتہ ہنیگا چہ کہ من توبہ کناں، یا اللہ، آئی ءَ توفیق بدے۔ یا اللہ، آئی ءَ توفیق بدے ہمے راہ سرا۔ یا اللہ، مئے سجیں گناہاں ببخش۔ یا اللہ، مئے گناہاں ببخش۔ مئے آخری کلمت دنیا توکا لا الہ الا اللہ بکن یا رب العالمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد۔